الرحمن الرحیم۔ شروع اللہ تعالیٰ نا پن اٹ، ہرا مہربان اور نہایت رحم کروک۔ ای سٹی انفارمیشن نیوز نا نمائندہ اینو نن قلات نا ہمو مشہور آ جاگہ غا بسن، ہراڑے وطن تا مخلوق بٹک بریک، اوفتے ہرک، اودے گدان ہوٹل پارہ۔ کان مون مستی ہرن گدان ہوٹل۔ داسہ نن گدان ہوٹل نا مون آ سلوکن۔ نمے تینا نظارہ ءِ نشان ایتنہ، ولدا کانہ پارک آتیان۔ علیکم حاجی صاحب، نن دا گدان ہوٹل آ بسنہ، سٹی انفارمیشن نیوز ملتان نا سائیڈ آ۔ تو داڑے نن ہندن بننہ قلات نا اسہ بھاز فیمس ءُ جاگہ اس دا گدان ہوٹل۔ دانا حوالہ it comment گڑاس ہندنو کہ مطلب دانا بھلا دے کہ داڑے امر مخلوق ہرا ہرا علاقہ غاتان بریک، دانا حوالہ اٹ گڑاس۔ بس داڑے کہ ارے گدان ہوٹل نا ہندنو ایلو اسے، داڑے بھاز بہترین ءُ جاگہ سے اور پین تفریح مفریح نا ہچو جاگہ اس داڑے افک۔ ننا علاقہ نا تہٹی دنو تفریح گاہ، ای پاوہ پورا the road it Karachi اسکان کاس دنو تفریح گاہ ملپک نے۔ اور داڑے بریرہ چنا مناک ہنداخسے شام ئنا ٹائم آ داڑے خننہ سخت رش مریکک۔ اور ایڑے کہ ارے قلات نا تہٹی، شار ئنا تہٹی ہم تفریح گاک داخس کروڑ آ روپئی تے خرچ کیرہ، لیکن ہچو الف۔ دا واحد ءُ اسہ ایلو سے کہ تینے آن خرچ کرینو اور داڑے تینا جند ئنا ایلو ہندنو داخسو کاروبار اس ہم اف قلات نا تہٹی۔ اور چناک بریرہ داڑے شام ئنا ٹائم آ تینا فیملی تو بریرہ، ہر کس خوش مریک، داڑے چاہ ہم کنیکک اور داڑے اسہ تفریح نا ایلو اسہ بھاز بہترین اسے۔ اور ننا دعا ءِ کہ اللہ پاک دافتے کامیاب کے اور ہمیشہ ہر بندغ دن انگا گڑا ءِ سوچے۔ اور دا کہ ارے حاجی حسن اس تا بھاز مہربانی کہ او تینا دا پورا ٹائم ءِ تینا تسنو اور داڑے کل کاریم تے تینا الانو اور داڑے خاص تینا علاقہ نا خاطران اور کہ the road آ بریک، مہمان اس پیشن ہم بریکک، داڑے ہر سہولت داڑے ملک تے۔ ارغ تازہ تازہ ہمو ٹائم آ ارغ ملک تہ، جوان و صاف ستھرا و کھانا۔ نن تینٹ برینہ، فیملی والا تو برینہ، وخت اس دا ننا انت اس کہ ٹیچر آک اریرک، انت اس کہ دا آفیسر آک اریرک، شام مریکک، بس ہنداڑے اسہ انجوائے اسے، ہندادے پین قلات نا تہٹی پین ہچو دنو گڑاس افک سر۔ السلام علیکم، نن بسنن گدان ہوٹل آ، بھاز مہربان، مطلب the city information news ءِ ملتان نا رپورٹر قلات آن ای دوست معظم۔ نمے آن دا حال احوال کروئی ئس کہ داڑے فیملیک ہم بریرہ یا خاص میلہ غاک بریرہ، دا حال احوال اٹ گڑاس تینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ای کہ ارے کل آن پہلا the news نا شکریہ ءِ ادا کیوہ کہ او مطلب کہ ارے علاقائی معلومات مرے، چاہے سوشلی مرے، چاہے گورنمنٹ نا مرے کہ او تینا انت اس کہ پیغام ءِ او سر کیرہ۔ دافتے کہ ارے اوفتا بھاز شکریہ ءِ ادا کیوہ۔ ارٹمیکو دا گدان ہوٹل کہ ارے ننا ثقافت نا اسہ حصہ سے آن اونا پہچان ءِ، انتئے کہ گدان ننا ثقافت ءِ اور پن تا ہندن زیبا ءِ۔ اور ارٹمیکو دادے کہ the hotel کہ جوڑ مسنے اسپیشلی ہرا کہ ماحول ءِ تہ، ہرا کہ تولنگ بش مننگ ءِ تہ، ہرا کہ ارے کہ گدان ہوٹل نا کہ مین انت ڈھانچہ ءِ، او کہ ارے ہندا جوڑ ٹی ءِ کہ فیملی با آسانی بننگ کیک، تولنگ کیک، تینا انجوائمنٹ ءِ کننگ کیک۔ بھاز جوانو ماحول اس تسنو تہ۔ اور ارٹمیکو دا کہ ننا بلوچ کلچر ءِ، بلوچ ثقافت ءِ، بلوچ رسم و رواج آکو، دا جاگہ غا کہ ارے اسہ نیاڑی سے کہ پیش تمنگ مشکلات تو مریکک، لیکن گدان ہوٹل ہندن انوائرمنٹ اس تسنے کہ دا مشکلات ءِ آسان کرینے۔ نرینہ غاتا کہ ارے ہراکہ پورشن ءِ او جتا ءِ، نیاڑی تا جتا ءِ، چنا تا گوازی نا انتئے ننا کہ ارے علاقہ غاتیٹی دہن انگا جاگہ غاتا فقدان ءِ، نا مننگ نا برابر ءِ۔ تو ای پاوہ دا اسہ جوانو انت اسے، قدم اسے، اسہ جوانو انت اسے، دا انت سے کہ تا نمائندگی سے کہ ننا بندغ آک، ننا نیاڑیک، ننا چناک کہ ارے پیش تمرہ، مچہ ریفریشمنٹ کے، انجوائے کے۔ تو دا کہ ارے اسہ ذہنی تسکین اس ہم نی پاس تہ او ہم مننگ کیکک۔ اور ارٹمیکا کہ ارے گدان ہوٹل نا کہ ارے ہرا کہ انتے، انت ہوٹل نا کہ بھلا او کہ ارے، حسن ءِ، حسن کہ ارے سوشل ورکر اسے تینٹ، او کہ ارے دا بھاز جوانو پلاننگ اس کرے، بھاز جوان سوچا اور داتے کہ ارے اسہ جوانو انت اس رنگ اس تسک۔ اور ای دا کہ اونا ہم شکریہ ءِ ادا کیوہ۔ اور ہندا انت ٹی کہ قلات ٹی اگر دہن پوائنٹ منٹ اس مریکک تو کافی ننا کہ ارے چناتے کہ، ننا نیاڑی تے کہ اسہ جوانو ایکٹیویٹیز اس ہم مریک، انٹرٹینمنٹ اس ہم مریک۔ مہربانی۔ بھاز بھاز مہربانی۔ السلام علیکم، حسن حسرت، نن اسہ خاص جاگہ سرا نما ہوٹل، گدان ہوٹل اوڑے بسنن تو دا نمے انت خیال بس؟ ایہن تو داڑے خاص تفریح دہنو جاگہ افک فیمس ءُ کہ مخلوق پیشن آن بریک داڑے، دانا انت خیال مس نمے، ہرا حساب آن نم دا انت سوچارے دادے کشار ملارے دا ہوٹل؟ کل آن مستی نما بھاز شکریہ ادا کیوہ، نما ہرا کہ چینل ءِ، اور امید ہندا کیوہ کہ نم سنگت آک ہرا کہ چینل نا توسط it information نا زیہا کاریم کننگ ٹی ارے، جوان انگا جوان انگا بلوچستان نا ہرا زیبا انگا جاگہ غاک اوفتے ایکسپلور کننگ ٹی ارے۔ دا گڑا کہ ای نما دعاگو مریٹ، نمے اللہ کامیابی ایتے اور بھاز خوشی مریک کہ تینا اسہ ہم کلام اس، ہم زبان اس، اسہ ایلم اس کہ ارے، تینا علاقہ ءِ، تینا کلچر ءِ، تینا رنگ ءِ، تینا ثقافت ءِ، ہرا کہ کل گڑاتے نن مکس پانہ، او ننا تشخص اور ننا آئیڈینٹٹی ءِ۔ تو او آئیڈینٹٹی نا زیہا کاریم کروکا بندغ آتے نن بھاز است ئنا حب اٹ کہ ارے، بھاز مہر و محبت کینہ اور دعاگو اُن کہ تا۔ ہرا کہ گدان ہوٹل ءِ، بیسیکلی گدان ننا پہچان ءِ، نن بلوچ ان، براہوئی ان اور بلوچ آتے ٹی کہ ارے ننا ہمیشہ رہن سہن نا کہ ارے ہرا ننا رسم و رواج آک مسنو، اوتے ٹی گدان نا بھاز بھلو پن اسے۔ تو نن چونکہ ڈیولپمنٹ سیکٹر ٹی 15، 16 سال ءِ کاریم کننگ ٹی ان، نن ہران کہ ننا ہرا کہ ایریا کو، the area تے ٹی ننا ڈیولپمنٹ بھاز مننگ ٹی ءِ، چاہے انسٹیٹیوشنل ڈیولپمنٹ ءِ یا گورنمنٹ نا طرف آن ہرا ڈیولپمنٹ آکو او مننگ ٹی ءُ، لیکن نن انڈیویجول تینا ہرا کہ ننا ثقافت ءِ، ہرا کہ ننا رسم و رواج آکو، دافتیان نن پدی ہننگ ٹی ءُ۔ اگر اینو پگہ نم ہُررے برام تیٹی ننا ہم مہندی تیا کہ ارے خاخر لگفنگ دائے، دا مشرق یا مغرب نا اسہ ثقافت اس ننے ٹی بننگ ٹی ءِ اور بروکا ولا نسل ءِ کہ ارے شاید اگہ دا پروموٹ مس تو ننا پہچان کائک۔ ننا ہمو مہر، ہمو گدان، ہمو تولنگ، ہمو مخنگ، ہمو زیبداری ننا ننے آن ہننگ ٹی ئس۔ تو دا گڑا ءِ نن سنگت آک محسوس کرین، نن اسہ گدان نا پن اسہ داڑے پورا ریزارٹ اس جوڑ کرینن۔ درنگی ریزارٹ پن ءِ تہ، ویب سائٹ تا ہم ارے، فیس بک تا ہم ارے، تقریباً کوئی 3، 4 ہزار فالوورز ءِ تہ۔ اوڑتون ساتھ ساتھ گدان کہ ارے دانا مونومنٹ کرینن کہ ننا پہچان گدان ءِ۔ اور داٹی بلوچستان نا ہرا کہ ننا پنی آ شار آکو، ہرا کہ جوان انگا، زیبدار انگا قدرتی آ حسن آکو، اوفتے تا تصویر آتے نن داڑے آویزان کرینن۔ اور داڑے کہ ارے فیملی کہ نن جتا اسپیس کرینن، اوفتا چناتے کہ جھولا مولا، پارک، سوئمنگ پول، اور اوفتا ہرا کہ رفع حاجت نا کل آن بھلا مسئلہ مین آر سی ڈی روڈ آتیا، اوفتے نن سیپریٹ کرینن باقاعدہ۔ ہندن کہ ارے چنکو چڑیا گھر اس تینا علاقہ نا ہرا کہ ننا ساداک کو، تاکہ اوفتا مخلوق ءِ ننا نسل ءِ خبر تمے کہ ننا علاقہ ٹی دا ککو مسنے، دا سیسو مسنے، دا گڈ مسنے، دافتے ہم نن آستہ آستہ پروموٹ دا ثقافتی ہرا ہیت کرے، ثقافت نا تو ننا ہندن مریک، مست ئنا گڑا مریک ہرا کہ گفتہ ءِ۔ جی ہو۔ اوڑان علاوہ ننا ثقافتی مریک، زخم مریک یا پین ہندنو ثقافت نا ننا مست ئنا گڑاک۔ جی۔ انت نم تو ہمو گڑاک ہم موجود اریر یا نہ؟ بالکل، بالکل۔ نن ہمے وخت اسے ہرا ٹائما کہ بلوچ کلچر ڈے لگانے یا داڑے جشن قلات نا مسنو تو گندار نا پن اٹ کہ ارے ننا اسہ ادارہ اس مسنے اور نن ہمیشہ تینا ثقافتی گڑاتے پروموٹ کرینن۔ نن تو ننا سنگت آتو داسہ ہمو گڑاک اریر، ہمو زغم آک، ہمو رغدار آک، ہمو جلک، ہمو گفتہ، ہمو نسخل، او کل نن تون اریر۔ اور ننا ہم ارادہ ہندادے دا ریزارٹ ٹی کہ بروکا وخت آ انشاءاللہ العظیم، چونکہ دا بھلو انفراسٹرکچر اسے، آستہ آستہ ڈیولپ مننگ ٹی اور پورا دا ہمو مڈ it مریک ہرا کہ ننا بلوچی مش ءِ دائے۔ زیادہ نن ایلو ءِ ٹچ کپنہ، کنکریٹ ءِ۔ تو نن اسہ میوزیم اس ہم جوڑ کینہ انشاءاللہ، اور اسہ لائبریری اس ہم کینہ، اور او میوزیم ٹی نن تینا ہندا گڑاتے تخنہ اور ہندافتے کہ ارے نن پروموٹ کینہ، اور اوڑتون ساتھ ساتھ نم سنگت آتا تعاون مس، نم سنگت آتا مدد و کمک مس، تو بروکا وخت آ داڑے اسہ دے ارا دے نن چنکو چنکو فیسٹیول خلینہ، دنکہ بلوچ کلچر ڈے فیسٹیول آتے خلینہ، اور فیسٹیول آتے ٹی نن تینا گڑاتے آویزان کینہ، اور تاکہ ننا بروکا مخلوق ءِ ننا ثقافت نا بارے ٹی آگاہی مرے، اور ساتھ ساتھ مین آر سی ڈی روڈ آ اسہ فیملی اسے، اسہ مسافر اسے، اسہ بندغ اسے کہ ارے، نن اسہ سہولت اسے تنکہ دا ننا ویژن ءِ دانا۔ ٹھیک، ٹھیک، بھاز بھاز شکریہ۔ گدان ہوٹل نا اسہ خاص مشہور جاگہ اسے، ہرا مسجد اسے مشہور، مطلب دانا ہرا ذہن سوچانے، ہرا ڈیزائن تسنے، دا اسہ بھاز مشہور مسجد تعمیر مننگ ٹی، دائسکا مکمل تعمیر متنے۔ تو انشاءاللہ نن دوست آک برور خنور، ہرا ٹائم the حساب اٹ تعمیر مس تو اسہ پین زیبائی گدان ہوٹل it. The time آ نن تو اسہ ٹیپل آن بسنے، گدان ہوٹل آ سنگت اس، تو نن اوڑان حال احوال کینہ دا گدان ہوٹل نا حوالہ ٹی، بلوچی ٹی او تینا حال احوال ایتک۔ جی۔ السلام علیکم سر، ما دا وخت گدان ہوٹل آن دا کاروبار ہلنگ اور شار پاکستان اور بلوچستان دا ٹیپل آ ڈیرہ مراد جمالی اور جعفر آباد۔ جی۔ السلام علیکم، the time آ نن تو تولوک ءِ گدان ہوٹل it یوسف بلوچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ The time آ نی گدان ہوٹل آ ہرا بسنس، داڑے معیشت گڑاک، ثقافتی گڑاک، نے گدان ہوٹل امر لگا؟ گدان ہوٹل بھاز جوان لگا، انتئے کہ دا اسہ قلات آن آؤٹ سائیڈ ایریا سے، اور اوڑتون ساتھ ساتھ کہ ارے انتے آؤٹ سائیڈ ایریا ءِ داٹی گدان ہوٹل، گدان کہ ارے ننا ثقافت نا اسہ بھاز بھلو حصہ سے، اور گدان کہ ارے ننا مست ئنا تا ہرا حساب آ کہ داسہ نا محل مریک، گدان اوفتے کہ اسہ محل اس مسنے، اور دا گدان ہوٹل ہرانا پن گدان آن جوڑ ءِ، اور the hotel ماشاءاللہ بھاز جوان ءِ، اور دادے ہندا سوچ جوڑ کرینو کہ گدان ہوٹل ہرا ننا ثقافت نا مست ئنا ہرا گڑاکو، او کل ہندا گدان نا پن ئٹی پہچان مریک۔ تو مطلب دا گدان ہوٹل ثقافت ننا ارے، مطلب اخس مر آن نی خنسہ کہ مخلوق بریک بٹک داڑے بریک۔ The famous ءِ کہ داخس فیمس ءِ گدان ہوٹل اور گدان آنبار اوٹی ثقافتی گڑاک نشان خلوکو۔ تو بھاز بہتر ءِ، اللہ نصیب آ، بھاز بھاز مہربانی۔ بھاز۔ جی، ہروک بنوک آ خنار نن تینٹ گدان ہوٹل نا ہرا خوبصورتی اسک، نن نمے پارین کہ ہرا گڑاک نشان تسنو، بھاز بہتر، بھاز زیبا۔ نن امید کینہ نمے آن دوستاک نم برورے، ہرا بلوچستان نا بھاز خوبصورت ءُ ہوٹل اس گدان ہوٹل۔ گدان ننا تو اسہ ثقافتی ءُ پن اس کہ ہراٹی ننا ثقافت نا رسم و رواج آک ءُ۔ ای سٹی انفارمیشن نیوز نا نمائندہ میر دوست معظم تینا کیمرہ مین یوسف بلوچ تو اوار اور تینا سنگت اس امام دین سمالانی، نمے آن اجازت خواوہ۔ اللہ حافظ۔